تلنگانہ کے وزیر اعلیٰ ریونت ریڈی نے موجودہ مینجمنٹ سیاست کے رجحان پر تشویش کا اظہار کیا ہے۔ انہوں نے کہا کہ ملک کو نظریاتی سیاست کی طرف واپس لوٹنے کی ضرورت ہے۔ انہوں نے یونیورسٹیز میں طلباء کے درمیان مختلف سیاسی خیالات کو فروغ دینے کی ضرورت کو اجاگر کیا۔ پیش اس سلسلے میں یہ رپورٹ۔ تلنگانہ کے وزیر اعلیٰ ریونت ریڈی نے قومی سیاست میں پیسے کے بڑھتے ہوئے اثرات کو جمہوری اقدار کے لیے خطرہ قرار دیا ہے۔ انہوں نے زور دیا کہ ملک کو نظریاتی اور اقدار پر مبنی سیاست کی ضرورت ہے، نہ کہ صرف اقتدار کی ہوس اور فوری نتائج پر مبنی سوئیگی سیاست کی۔ انہوں نے حیدرآباد میں منعقدہ ایس جے پال ریڈی میموریل ایوارڈ تقریب میں ان باتوں کا اظہار کیا۔ یہ تقریب کیپٹل فاؤنڈیشن سوسائٹی اور ICFAI کے اشتراک سے منعقد ہوئی۔ وزیر اعلیٰ نے کہا کہ جے پال ریڈی نے 50 سال تک ملک کی خدمت کی۔ انہوں نے کہا کہ جے پال ریڈی نے اپنے سیاسی سفر کا آغاز طالب علم رہنما کے طور پر کیا اور بعد میں MLA، MP اور مرکزی وزیر کے طور پر ملک کی خدمت کی۔ ان کی سیاسی زندگی اصولوں اور عوامی خدمت سے عبارت تھی۔ తెలంగాణ రాష్ట్ర ఏర్పాటు ప్రక్రియలో వారు భాగస్వాములు కాకపోయినా ఈరోజు తెలంగాణ రాష్ట్రం ఏర్పాటులో జైపాల్ రెడ్డి గారి పాత్రను ఎవ్వరు తీయలేరు. జైపాల్ రెడ్డి గారు లేకపోతే, జైపాల్ రెడ్డి గారి సహకారం లేకపోతే తెలంగాణ రాష్ట్రం వచ్చి ఉండేది కాదు. ఈరోజు పాలిటిక్స్ పెద్దలు చిన్నారెడ్డి గారు లాంటి వాళ్ళు ఇక్కడ ఉన్నారు. పాలిటిక్స్ అన్నీ కూడా స్విగ్గీ పాలిటిక్స్ అయిపోయినాయి. ఐడియాలజికల్ పాలిటిక్స్ లేకుండా పోయి స్విగ్గీ పాలిటిక్స్ వచ్చింది. ఈరోజు ఎవరు ఎంత ఫాస్ట్గా డెలివరీ చేస్తారు, ఆన్లైన్లో ఎవరు వస్తారు, లేకపోతే మనకు కావాల్సింది ఎవరు తొందరగా ఇస్తారని ఎవరు కమిట్మెంట్తో ఉన్నారు, ఎవరి ఐడియాలజీని ఫాలో చేస్తున్నారు, సిద్ధాంతకర్తలుగా లేకపోతే సిద్ధాంతాలను నమ్మేవాళ్ళు, సిద్ధాంతాలను పాటించేవాళ్ళు, సిద్ధాంతాల కోసమే పనిచేసే వాళ్ళు దేశ రాజకీయాలలో తగ్గుతూ వస్తున్నారు. ఇది ప్రజాస్వామ్య స్ఫూర్తికి, ప్రజాస్వామ్యానికి అత్యంత ప్రమాదం. वजीर आला ने अफसोस का इजहार किया कि आज मुल्क में नजरियाती सियासत कम होती जा रही है, जबकि सियासी मैनेजमेंट का रुझान बढ़ रहा है। उन्होंने खबरदार किया कि ऐसे सियासतदान जो कारकुनों के बगैर सियासत चलाते हैं, वो मुल्क के मुस्तकबिल के लिए खतरा है। उन्होंने यूनिवर्सिटियों में अक़दार पर मबनी तालिब इल्म सियासत को फ़रोग़ देने पर जोर दिया और कहा कि हस्ब इख्तिलाफ की तजावीज़ का खैर मुक़द्दम किया जाएगा। ब्यूरो रिपोर्ट, मुंसिफ TV न्यूज़।